السلام عليڪم اي ٽي وي نيوز جي خبرن جو سلسلو جاري ٺري ميرواھ کان اهم خبر شامل ڪندا هلون ٺري ميرواھ ۾ ناري شمائلا کي انصاف ڏيارڻ لاء دستي برادري پاران ريلي ڪڍي وئي جيڪا هنڊياري شهر ٺري ميرواھ پريس ڪلب تي پهتي ان موقعي تي اڳواڻن سبحان علي دستي، ذوالفقار مسعود، رفيق احمد دستي، نياز دستي ۽ ٻين پريس ڪلب ٺري ميرواھ ۾ احتجاج ڪندي گهر ڪئي ته ڪجهه ڏينهن پهريان ٺري ميرواھ ٿاڻي جي حد ڊيڍاڻو چوڪي تي ناري شمائلا دستي کي اغوا ڪري اجتماع لڄالٽ جو نشانو بڻايو ويو هو. انهن ميڊيا سان ڳالهائيندي چيو ته. بيٽي ڪي طرح هوگي، آپ ڪي بيٽي هوگي، آپ ڪي بهن هوگي، آپ ڪي ماء هوگي، آپ ڪي بيوي هوگي، يه ان مين سب آ جاتا هي جو عورت هي، يه ايڪ عورت ڪي ساٿ پوليس والون ني جو ظلم ڪيا هي، جو زيادتي ڪي هي، هم ان ڪي پرزور مذمت ڪرتي هين اور آپ سي يه رڪويسٽ ڪرتي هين ڪي اس پي جو هي آپ سو موٽو ايڪشن لين، جيسا ڪي يه زيادتي پوليس والون ني ڪي هي، يه پوليس والي جو هي ان ڪي ساٿ ملي هوئي هين، يه ان ڪي ساٿ جڙي هوئي هين، همين ان پوليس والون سي ڪوئي انصاف ڪي اميد نهين هي، جيسا ڪي هماري آپ ڪو يهي گذارش هي ڪي آپ اس پي سو موٽو ايڪشن لين اور ان ڪي ساٿ جو هي ڪارروائي ڪرين اور. ڪلاڪن جو ٽائيم ڏنو هيو ته جوابدارن کي جلد گرفتار ڪنداسين پر هاڻي 96 ڪلاڪن کان مٿي گذري چڪا آهن پر جوابدار ڇا جيڪا ويگو گاڏي استعمال ڪئي وئي هئي اها به پنهنجي تحويل ۾ نه وٺي سگهيا آهن، ايس ايس پي خيرپور ڌر بڻيل آهي، هن مهل تائين ڪارروائي نه ٿي سگهي، هنن اعليٰ اختيارين وزيراعليٰ Sindh Syed Murad Ali Shah, chief justice of Pakistan, chief justice of Sindh, I G Sindh, I G Sukkur کان گهر ڪئي ته ناري شمائلا دستي سان انصاف ڪري سندس تحفظ فراهم ڪيو وڃي ۽ جوابدارن کي فوري طور گرفتار ڪري سندن ڪيفر ڪردار تائين پهچايو وڃي. رپورٽ غلام نبي اسلامي، اي ٽي وي نيوز، ٺري ميرواهه.